صباح الخير الناس الكل، تسمعوا فيا؟ نسمع فيك بس. مرحبا بكم. دونك مرحبا بكم encore une fois الناس الكل. فما برشا قاعدين تو يبعثوا في les invitations، دونك قاعد نحاول نكسبتي au fur et à mesure. Donc اليوم sera notre première séance à distance pour le module framework web côté serveur. Donc هذا le module qu'on va voir ensemble. Donc le module هذايا bien sûr باش يكون une suite اللي قريتوه في الويب بين عامنا والسنة premier semestre. D'accord, vous avez vu HTML, CSS, JavaScript, PHP, d'accord. Donc tout ça on va bien sûr le garder. وباش نزيدوا عليه حاجات جديدة. Donc surtout le PHP اللي شفتوه في السمستر الأولاني on va le revisiter d'une autre manière, d'un autre point de vue, lié au point de vue des frameworks. D'accord. Donc cependant فما حاجات اللي ما خلطوش باش تشوفوهم في السمستر الاولاني فيو الظروف نتاع الكوفيد وقرايه جمعه بجمعه وانسي دو سويت. دونك فما حاجات كي سون نيسيسير
في les frameworks. Donc d'habitude نقريهم في البروميير semestre pour que les étudiants اللي يخلطوا le deuxième semestre يكونوا حاضرين باش ينجموا يدخلوا للفريمورك. دونك كما قلت في الظروف اللي صاروا في السمستر الاولاني ما خلطوش باش تقراوهم. دونك اون فا اسيي دو فير توا معنا السيونس الاولى ماكسيموم معاها السيونس الثانيه اون بتيت مش ريكاب مي باش نزيدوا حاجات شويه على اللي شفتوه في البي اتش بي باش تنجموا vous accédez للفريمورك. داكور دونك حاجات نيسيسير قلنا دابيتود نعملوهم في السمستر 1. باهي دونك فوالا دونك هذا هو. دونك مانيش باش نبدا في الفريمورك طول obligé de passer une ou deux séances à faire le passage بين le PHP natif ou le framework à travers surtout la version orientée objet de PHP. Donc شفتوا le PHP procédural. D'accord. Donc لازمنا نشوفوا la version PHP la version orientée objet du PHP اللي هي باش نخدموا بها في les frameworks الكل يخدموا باللي كلاس والانستانسياسيون ولي ميثود وانسي دو سويت les différentes notions اللي تعرفوهم في l'orienté objet. Donc باش نشوفوا le PHP orienté objet وباش نحاولوا aussi نقربوا للاركتيكتور MVC. D'accord. Donc فما une architecture باش نخدموا بها ويخدموا بها la majorité des frameworks اللي هي l'architecture logicielle MVC. Donc l'architecture هذيا d'habitude كي نقري في السمستر 1 البي اتش بي نحاول نعمل لها une petite introduction. D'accord. À travers des concepts هكا simple يسهلوا الباساج للام في سي. D'accord. Malheureusement هذايا ما خلطوش باش تعملوه puisque كما قلنا des circonstances de Covid. Donc on va essayer de le faire avec à travers un petit exemple المره هذه. Donc هذا هو كيف باش يكون البروغرام تاعنا. دونك ايوب كلمتني البارح ما عرفش ايوب تسمع فيا؟ اي مسيو نسمع فيك. دونك كلمتني البارح على اساس تحبوا تبدلوا لا سيونس هكا. اي ديجا معنا الكل يحبوا يبدلوها نهار السبت ما تساعدش الصباح بكري ونهار السبت تشارجي شويه وتزيد كما تعرف معنا اغلب الطلبه باش نحكيو انا غير مخبي وحتى شيء الناس كلها تحب نهار السبت ترتاح فيه معنا فهمت. انا بدل ما سيونس ليني خلينا نشوفوا لها حل. اي وقتاش الحل هذا؟ والله يا عم كلهم موجودين هنا خير من اللي ناخذوا قرار وحدنا. كان ناخذوا قرار كل مع بعضنا شكون يساعدوا نهار اثنين شكون ثلاث شكون كذا ونخرجوا قرار كل مع بعضنا فرد قرار. باهي دونك الأربعة العشية وقتاش 4 العشية؟ ما ساعتين هكاك نقراو. انا ما نجمش. لا لحظه مش سؤال لحظه جوست خلينا نفسر لهم حاجه. راهو نجموا معناها مش لازم نلتزموا بالامبلوا معناها لازم نقراو في وقت الامبلوا من 8 ل 5 ونص نجموا نقراو حتى ل 7 8. اي هكاك ما يقلقنيش انا. فوالا ما نجيش نفسر لهم. نجموا نقراو في الليل. ما سمعتكش كرا. نجموا نقراو في الليل نو مسيو وقت نحن نطلع الأمبلوا نهار الجمعة الصباح ولا العشية. كيفاش نهار الجمعة؟ لا نهار الجمعة ما نجمش. هذوكم لي سيونس اللي محطوطين في الامبلوا محطوطين دي سيونس جوست فيكتيف وكاو. داكوردو. دونك انا نتفاهموا على وقت اللي يساعد الناس الكل. معناها سوا باغ اكزومبل سو كو جو بروبوز نهار الاثنين في الليل باغ اكزومبل معناها 7 باغ اكزومبل ولا 6 ونص. نهار الاربعاء باغ اكزومبل جو سوري ديسپونيبل. نهار الاربعاء لا سامح نهار الثلاثاء بلوتو. داكور. نهار الاثنين نهار الثلاثاء والا نهار الخميس. نهار الاثنين تنجم تكون احسن بروبوزيسيون تنجم تشوف. اي دونك نكملوا مؤخر نكملوا من الاربعاء يعني واحد يكمل من الاربعاء يمشي يقتت ماهيش معقوله شو نهار الثلاثاء هذا. احنا نهار اثنين بار اكزومبل نكمل الأربعة يعني ان شاء الله ما نهار ثلاثة. نهار الاثنين اركيتكتور عادي ما نورمال كي باش نقراو اركيتكتور بعد كان عندنا نقراو بي اش بي ما نظنش كان باش تقلق برشا. ان توكا نهار لحظة الاثنين مسيو راهو كي احنا في وسط الجامعة معناها مش في وسط الجامعة معناها في العشية ولا في الليل مؤخر ما نجموش احنا خاطر في الفويي وكل معناها ما نجمش انا كل جمعة باش ما نعرفش قد باش نصب معناها انترنت باش نحضر 3 سوايع
والله يا عبير مانيش انا اللي طلبت باش تبدلوا سيونس، انتم اللي طلبتوا تفهموا. انا بالنسبه لي كان معناها باش نوليو نقراوها في وسط الجمعه في الليل، نخليوها نهار السبت خير، معناها واحد نهار فوالا السبت يتسرف ولا يكون في لو الدار كان ولا حاجة حاجه. نهار الخميس نقرا خير، وحدك خاطر نهار نهار السبت. السبت من الآخر نهار السبت فما شكون ايوه في ياسين، اللعبة انت على راك ستاشر. مازال عبد الرحمن، تروح تلقى كونيكسيون مش تصرف فلوس في التليفون. مش كيستيون مازال عبد الرحمن، حتى حد ما يعجبه يقرا بالسبت في الليل راه. السبت انا ليه العباد واحد كل يبعث له بلوم تاعنا خلينا نشوف. ست بالليل لا خليوها هكا خير. والله نهار الخميس الأربعاء خير، 3 العشية في وسط نقراوها الجمعة ديما خير. هكا 3 العشية ولا 4 في العشية وسط نقراو الجمعة في خير. هذيك احسن حل. في وسط الجمعه كيف مش في الليل. مشيو يا اخي نهار الخميس كسيونس اللي جوبوزيت قارينا فيها العشيه، ماكش ليبر وقتها. لا هذوكم سو سون دي سيونس فيكتيف، ماهم جوست باش معناها ادمينستراتيفمون لازمهم يتحطوا هكا. الأربعاء العشية مش الأربعة العشية أنا ما نجمش. 3 العشية زاد هيك. ما تنجم كان 2 و3 العشية معناتها. نجم إذا كان لومبلوا ايتي في أنا من الأول قبلت باش نقري اديستونس على خاطرها باش تتحط نهار السبت، داكوغ، على خاطر بقية الأيامات ما نجمش فيها. دونك أنت ما تنجم كان 2 و3 قلت. فوالا أنا سامحني، أنا من الأول كنت على أساس باش نقري بي اتش بي برك، قالوا لي باش تاخذ معاهم بروميير اني، دونك بي اتش بي نخرجوا اديستونس وتاخذ جي اس معاهم. قلت لهم اوكي اكونديسيون اللي البي اتش بي معناها الفريم ورك يخرج اديستونس، داكوغ. دونك البلاصه نتاع الفريم ورك تحطت فيها الجي اس، داكوغ، وقعد نهار السبت للفريم ورك. تحبوا كيفاش نجتهد معاكم ونبدلوا الوقت نتاع نهار السبت الصباح، ما نجمش في اي وقت، خاطر توانا نهار اثنين باغ اكزومبل من 8:30 ل 5:30 في الليزات، نجم مثال نضحي معاكم كي نروح نعمل معاكم سيونس ا ديستونس. نهار الثلاثة كيف نجم نعمل معاكم العشية اون سيونس ا ديستونس. نهار الأربعاء ما نجمش، الخميس نجم، الجمعة ما نجمش، داكوغ. السبت كيف الخميس نجم. تنجم قلت مسيو. الخميس في الليل راه، في الليل راه نحكي بعد الوقت. اي ايش رايكم نهار الخميس في الليل؟ وقتاش من بعد الوقت، وقتاش في الليل؟ يعني بعد الستة، اي 7. لا مش اي، لا ما نحبش توكيد نسمع انا شكون ما يساعدوش على خاطر باش يترسلوا يصب فلوس في التليفون وما يساعدوش باش يقعد يعمل فيها كل جمعه. انا جو نفي با اكسبتي سا. ومن بعد على خاطر كان فما سامحني واحد زيد هما ما يحبوش يقراو بالسبت وما يضحكوش. انا مش مقلقتني سيونس نهار السبت. انتم تحبوا تتفاهموا بينات بعضكم وتبدلوا الوقت، خذوا لوكي نتاع الناس الكل، ومن بعد ما نحبش مانيش انا باش ناخذ الديسيزيون. دونك جيبوا لي، نعطيكم انا ديسبونيبيليتي نتاعي وانتم تفاهموا بينات بعضكم وتكون حاجه متفاهمين فيها الناس الكل، سواء السبت الصباح سواء السبت في وقت اخر، نهار اثنين في الليل. زيد عليه ما قريتنيش احنا في الكلاس وهما اونلاين. ما أنا قلنا عاد هما باش كانت الشوا كونه باش تخرج اديستونس للماتير، على خاطر عملناو قريت الدي اس سي 2 سمستر كامل الثاني اديستونس وقت الكونفينمون وكانت ناجحه الحكايه. دونك سنة قلنا نعاودوا نجربوا الاكسبيريونس، داكوغ. دونك عملناو سيتي اون بون اكسبيريونس افيك لي دي اس سي 2 وكانت الكل اديستونس. دونك سنة ما فماش علاش قلنا باش ما نعاودوش نجربوه. دونك تفاهموا بينات بعضكم. انا كان تحبوا نبعث من بعد لي ديسپونيبيليتي نتاعي وقتاش ديسپونيبل، شوفوا بينات بعضكم اسكو تخليوها في الوقت هذا والا تبدلوها في وقت اخر. دونك انا جو نبو با فوز امبوزي. اي تو بعد كنت فاهموا مسيو خلينا نبداو اكزاكتومون ورجعوا لي. اما اذا كان باش تتفاهموا باش تقراو نهار الاثنين، راهو نهار الاثنين هذا تقراو، يعني نقراو اليوم ونهار الاثنين. دونك هذه السيونس نتاع الجمعه هذه. دونك الجمعه الجايه كان باش نبدلوا بالاثنين، راكم نهار الاثنين تقراو. داكوردو. وراهو بوغ موا جو كونتابيليز لا بريزونس باش نبداو واضحين. دونك جو في vous expliquer من بعد le système avec lequel je vais travailler, d'accord. Donc باش تكون l'évaluation par des projets, d'accord. Donc je vais vous lancer dans des projets و les projets هذوما باش يكونوا par équipe، و l'équipe مش معناها تخدم في équipe يعني باش تاخذوا الناس الكل ميم نوت، كل واحد باش يتحاسب على ليفور اللي يعملو، وباش يكون موش ايفالياسيون في الاخر نتاع بروجي سوتنونس وكهو، باش
باش يكونوا فما دي ايفالواسيون امي باركور، يعني كل جمعتين باش نطلب ولا كل سيونس باش نطلب عليك خدمه، والسيونس هذيك لازمني نلقاها من بعد خدمت في البروجي. D'accord? Donc ça, je vais vous l'expliquer lorsqu'on va commencer. Donc ça sera dans 2 semaines, Inch'Allah. فهمنا؟ Donc pour être clair يعني مش هاكا نبدلوا السيونس ومن بعد يعمل الله دليل. Donc لازمكم تبداو فاهمين رواحكم شنو باش تعملوا. راهو la présence elle est nécessaire pour comprendre. D'accord? Donc je vais vous lancer dans des projets. Donc les projets bien sûr كيما قلت باش يكونوا en des équipes. باش نتبع الخدمه sur les plateformes de gestion de code. D'accord? باش نخدموا على GitHub. Bien sûr باش نعمل لكم séance على GitHub comment l'utiliser باش نجموا تستعملوه. فهمنا؟ Donc هذايا ma philosophie de travailler. D'accord? Bien sûr juste j'ouvre une petite parenthèse. كنقول ما philosophie de travailler يعني ماذا بيا اذا كان نخدموا باش تستفادوا من الماتير، مش نخدموا الماتير جوست باش نعملوا الماتير نتاعنا وناخذوا نوت. D'accord? Donc je souhaite que vous profitez du module pour avoir les bonnes pratiques et les bonnes compétences اللي تستحقوهم من بعد. D'accord? Donc هذه هي ما فيلوزوفي، يعني ما يقلقنيش حتى باش نخرج على البلان ديتود طونك نعرف اللي حاجه باش تنفعكم. داكوردو؟ دونك اي جو لو في سوفون. فهمنا؟ دونك فوالا هذا هو لو كونترا اللي باش يكون بيناتنا. دونك اذا كان تحبوا تبدلوا السيونس ما يقلقنيش نبدلوها السيونس، مي ما نحبش نبدل السيونس بعد ولا يحضروا لي زوز من الناس سوا ديزون ما ساعدتنيش انا التبديله. فهمنا؟ دونك بوغ اتر الناس الكل، والا اللي ما يحضرش راهو لازم يعرف روحه راهو من بعد في النوت باش يكون مش عنده نفس النوت كيما انسان يحضر. داكوغ؟ كيما انسان يحضر لك كل سيونس ويتبع ويخدم ويرجع كل جمعه خدمه، مش كيما انسان ما شفتوش سمستر كامله لا بريزونسيال لا في ترجيع الخدمه ويجي من بعد يعمل سوتنونس في الاخر ويحب ياخذ نوت. دونك سي با سا. Je note pas le produit final, je note l'effort. Donc vous êtes en train d'apprendre. ماكمش مطالب منكم باش تعملوا حاجه اكسيلونت من بعد، مطالب منكم de fournir l'effort في l'apprentissage. D'accord? Donc هذايا ce que je note. نوتي l'effort. كل étudiant l'effort اللي يعملو. ينجم étudiant يعمل effort وما يعملش حاجه اكسيلونت في الاخر، ينجم ياخذ نوت خير من واحد ما عملش effort وجاب لي في الاخر خدمه طياره. D'accord? étudiant متوسط عمل ايفور وقرا على روحه بالنسبه لي انا ياخذ نوت خير من واحد ما حضرليش وجاب لي في الاخر خدمه اكسيلونت. D'accord? Pour être clair dès le début, je note pas les produits finaux, je note l'effort que vous fournissez. وريني اللي انت خدمت في وسط السمستر vous aurez la meilleure note que vous allez jamais avoir. D'accord? ما يقلقنيش باش نعطي 20 كيما ما يقلقنيش باش نعطي 0. D'accord? Donc pas mal de fois نعطي دي 20 لشكون؟ للعباد اللي تخدم. D'accord? وما يقلقنيش باش نعطي 0. فما شكون ما يحضرش ويجيك في الاخر يجيب لك خدمه الله اعلم نتاعو ولا مش نتاعو يحب ناخذ نوت. je donne pas les notes gratuitement comme ça. D'accord? من توا donc vous devez savoir que je note l'effort que vous fournissez. D'accord? باهي donc حكايه تبديل الوقت essayez de vous mettre d'accord بينات بعضكم. نتفاهم مع ايوب نعطيه لي ديسپونيبيليتي puisque ايوب هو لو ريبريزونطون. دونك نعطيه لي ديسپونيبيليتي وتفهموا بينات بعضكم وارجعوا لي افيك معناها حاجه ديسيزيون تكونوا الناس كل موافقين عليها. ايوب نعمل عليك في الحكايه هذه يا خويا. باهي ان شاء الله يا مسير، بحاول اللي نكونتاكتيك ان شاء الله. باهي ان شاء الله. باهي دونك فوالا دونك اون فيرم لا بارونتيز نتاع تبديل الوقت ومن بعد نشوفوا مع ايوب الحكايه هذه. دونك سكون فا فوار ماتنون سي كيما قلنا اون فا اسيي دو فير لا فيرسيون اورينتي اوبجي نتاع الجافا سكريبت نتاع بلوتو البي اتش بي. D'accord? Donc on va essayer de organiser. Donc normalement شفتوا des exemples نتاع des projets. Donc je vais essayer de vous montrer توا comment utiliser la syntaxe orientée objet في الحاجات اللي تعرفوها. D'accord? Si vous n'avez pas de questions bien sûr إذا كان فما أي سؤال قولوا لي. C'est bon, on passe?
Non, passe, on passe. اي بس Ben, donc, je commence par partager mon écran. قاعدين نشوفوا في l'écran. اي سي Allez, بون. chauffe. oui monsieur c'est bon Voilà, donc VS Code. Je vais ouvrir un nouveau dossier dans lequel je vais créer un projet. Donc, je vais essayer de présenter la syntaxe orientée objet du PHP. D'accord? Donc, juste حاجة واحدة مادامني متذكر, je vais lancer l'enregistrement. هكا تلقاو a déjà lancé l'enregistrement. Enfin, je crois il a lancé l'enregistrement. Voilà, أنا ما عرفتش. قاعد يعمل في الانregistrement عنده نص ساعة. Voilà, ben d'accord. يمكن أنا لانسيته ونسيت. Ben, donc je vais créer un dossier dans lequel je vais travailler. Hein. Donc, par exemple, ça va être dans les documents. Donc, ça va être DSI 2 2021. D'accord. Donc, dans ce dossier, je vais créer un nouveau fichier pour le projet متاع اليوم. Hein. Donc, ça va être, je vais نحطه بالدate متاع اليوم, le 27 février 2021. Donc, bien sûr, أي حاجة باش نخدمها نبعثه لكم الكود من بعده. Donc, أي كود باش نكتبه معاكم باش نبعثه لكم. Donc, bien sûr, إذا كان فما أي حاجة je vais l'envoyer من بعد. Ben, donc, ce que je vais faire, c'est je vais essayer de créer un petit projet نستعمل فيه la syntaxe orientée objet. D'accord? Ben, donc, je vais commencer par créer. Ben, donc, je vais commencer par créer un nouveau fichier qui s'appelle index.php. Donc, l'index.php هذا, donc, je نحطه فيه la structure de base d'un fichier HTML. D'accord? Je vais relier. قريتوا Bootstrap semestre 1. أي اي بيان أي سيقرينا باهي برشا. Donc, je سيقرينا vais. Parfait. Donc, je vais get Bootstrap. Donc, je nزيد Bootstrap le site officiel. D'accord? Donc, docs. Oui, non. Donc, je vais essayer معاكم الفيرسيون 5. ما نعرفهاش ولا بحال يخطاني من الجوج. تمشي الفيرسيون 6. 4.6 اللي هي الفيرسيون القديمة. Donc, je vais copier ce fichier CSS. Je vais le mettre ici. D'accord? Donc, un exemple PO avec PHP. Okay. Donc, la partie GS, je vais. Allez, j'ai plus les noms de ça, donc je vais copier ça. Et je vais les mettre ici. هذا je suppose تعرفوه. Hein? Donc, comment intégrer Bootstrap dans un projet. بربي juste حاجة واحدة. Puisque ما قريتكمش في السمستر ما نعرفش شنو تقرا وشنو ما تقراش. Donc, حاولت نحكي مع سي محمد ومدام إيمان لو ماكسيموم. مي مش كيما مسانس نقري وحدي دونك نعرف روحي شنو عملت شنو ما عملتش. دونك فما حاجات إذا كان نقول لكم نورمالمون تعرفوهم وانتم ما تعرفوهمش قولوا لي وقفوني قولوا لي راهي هذه ما نعرفوهاش. داكوغ باش ما تصيرش دي بروبليم. دونك اي حاجه جوست احنا بوتستراب كنا نخدموا بيها مورليني مسيو تصب البوتستراب انت تو حطيته اون ليني معناتها دي كود فوالا نخدم فوالا سي لا ميم شوز. انتم تخدموا اون لين جو لي با تيليشارجي قاعد نجيب فيه من الانترنت دونك بيسكو جو سوي كونيكتي. دونك شنو باش نعمل اخر لهنا. Je vais créer un div donc, qui avec la classe container dans le bootstrap. D'accord? Et je vais ajouter un premier Jumbotron pour tester est-ce que le bootstrap ça fonctionne ou pas. D'accord? Donc ça va être Jumbotron. Donc là, je vais mettre en rage 3 pour dire exemple exemple PO avec PHP.
Donc, et je vais tester ça. Donc, bien sûr, on va faire le exemple ou la WAMP pour lancer le serveur. Donc, php-s. Donc, je vais lancer un serveur local ici directement. D'accord? Et je vais afficher, ouvrir ce serveur. Donc, ça va être localhost 2.8000. Voilà, donc le Bootstrap fonctionne convenablement. Donc, exemple PO. Donc, juste, je vais rajouter quelque chose ici pour faire un padding vertical. Voilà. Donc, tout va bien. Donc, j'ai le serveur qui tourne sur cette page et j'ai le Bootstrap qui fonctionne. Donc, la première chose que je vais faire ici, donc je vais vous montrer comment faire la séparation entre tout ce qui est traitement et tout ce qui est affichage. D'accord? Donc, le fichier c'est un fichier index.php. Donc, on va l'utiliser pour se connecter à la base de données et chercher la liste de clients, par exemple. D'accord? Donc, je vais un exemple avec PHP par liste de contacts. Liste de clients. Donc, liste de clients. D'accord? نعم بابا سامحوني لحظة بالله شنو بشوي بشوي خذ عقلي بابا نص خذ عقلي بابا نعم عاد لا ما فماش نعم فماش خذ عقلي لا بربي لا شنو تو لا Je m'excuse pour cette intervention. Donc, la liste de clients, on va l'afficher à partir d'une base de données. D'accord? Donc, on va se connecter à la base. Donc, je vais vous montrer. Donc, normalement, vous avez vu la connexion à la base de données avec l'approche classique où je me connecte finalement le fichier, d'accord? Où on affiche les données. Donc, ici, qu'est-ce que je vais faire? Je vais créer un nouveau dossier dans lequel je vais créer les classes. D'accord? Donc, dans ce dossier-là, je vais créer un nouveau fichier donc, qui s'appelle database, d'accord, .class.php. D'accord? Donc, ce fichier-là, c'est un fichier PHP classique. Donc, nous avons juste quelques classes pour savoir que c'est une classe, c'est pas un fichier comme les autres. D'accord? Donc, normalement, la notion de classe, tu as puisque l'orienté objet avec Java semestre 1. Donc, juste pour que je fasse syntaxe de PHP. D'accord? Donc, puisque c'est un fichier PHP, je vais ouvrir le PHP et je vais définir une classe qui s'appelle database. Classe database. Dans cette classe, je vais pouvoir définir la connexion à la base de données. Donc, la connexion à la base de données, normalement, je vais faire des paramètres, d'accord? Donc, sauf que je vais la faire à l'intérieur d'une classe, d'accord? Je vais définir private, donc, le host, d'accord? Donc, je vais local host, d'accord? Ensuite, je vais private db name, d'accord, le nom de la base de données, d'accord. Donc, on par exemple gestion. Je vais chercher une base. Les bases de données les pour faciliter la tâche. Gestion CB, je crois, je vais faire les clients.
Voilà. On va utiliser cette classe-là, cette base de données. Hein. Donc, j'en parle la gestion CB, c'est la base de données que je vais utiliser. D'accord? Je vais créer un autre attribut private, donc, qui s'appelle user. D'accord? Ça va être root et un autre attribut password, donc pwd. D'accord? Pour nous, ça va être vide puisque c'est la config par défaut. D'accord? Donc, بربي إذا كان فما أي حاجة qui n'est pas claire, n'hésitez pas à m'arrêter. Hein. راني معناها juste نفسر لكم ليكم انتوما. إذا كان فما حاجة مش مفهومة توقفوني pour expliquer. Hein. Donc, ici, on va créer une variable qui s'appelle public connection. D'accord? Qui va être initiée nul. D'accord? Et on va définir ici un constructeur de cette classe qui va permettre de se connecter à la base de données. D'accord? Donc, on va utiliser public function. Donc, le constructeur dans PHP, on utilise cette écriture-là. Donc, public function construct avec deux underscores. Donc, ce sont 2 tirés de 8. Hein. Donc, le construct, ce sont 2 tirés de 8. D'accord? Donc, dans le constructeur de la base de données, qu'est-ce qu'on va faire? On va essayer de se connecter à la base de données avec les paramètres de connexion qu'on vient de définir ici. Hein. Donc, on va définir un bloc try catch. D'accord? Donc, qu'est-ce qu'on va faire dans le bloc? Donc, on va dire que this connection, donc la variable connexion qu'on vient de créer ici, puisque égale à new PDO. D'accord? Donc, on va définir une nouvelle connexion le PDO. D'accord? Donc, le PDO qui il y a 3 paramètres. Donc, un premier paramètre, on fait le myhost ou le dbname. D'accord? Un deuxième paramètre, il y a le username. Un troisième paramètre, il y a le password. Ben, donc, ici, on va dire que on va se connecter. Oui. بالله فما ايتيديونت باش تدخل وابروفي. المشكله خاطر كي نبدا البريزونتي ما عادش يطلع لي لي نوتيفيكاسيون هذاك علاش ما فهمتش بها فما زوزهم ديجا سانس يطلع لي النوتيفيكاسيون تو في البريزونطاسيون ما عادش يطلع باهي donc on va se connecter avec PDO كما قلنا donc sur MySQL d'accord le host باش يكون égal à donc local host اللي عندنا donc ça va être this flash host, d'accord? Ensuite, on va essayer de connecter. Donc, vous remarquez ici, les paramètres ou les attributs d'une classe. بعد this, j'utilise le flèche وما عادش نزيد الدولار. Donc, الدولار اللي حطيته قدام connexion ما عادش نزيده لهنا. Donc, il va comprendre automatiquement que نحكي على l'attribut هذا. D'accord? Donc, kiff ici في le host, j'ai pas utilisé le dollar. علاش خاطر déjà j'ai utilisé $this. D'accord? Donc, c'est ça la syntaxe avec le langage PHP. Donc, بعد le host, je vais rajouter db name égale, et je vais concaténer le db name. Donc, ça va être $this flèche db, voilà, je me db name, voilà. Donc, db name, d'accord? Ensuite, qu'est-ce qu'on va faire? Donc, on va définir l'user, c'est ça? Donc, $this flèche user, d'accord? Et $this flèche password et wd. Voilà, donc on va essayer de faire cette connexion avec ces paramètres. D'accord? Voilà. Donc, on va essayer de faire cette connexion avec ces paramètres. Donc, dans un bloc try catch.
Donc, s'il y a un problème, je vais chercher les exceptions PDO, d'accord, dans une variable qui s'appelle E par exemple, et je vais faire un écho de E flèche get message. Donc, s'il y a une exception il y a un problème, je vais exécuter, d'accord, je vais afficher, c'est-à-dire le message que contient cette exception. Ben, donc, ici, lorsqu'on va instancier le database, on va faire cette connexion, d'accord, et on va pouvoir utiliser la conception, d'accord, la connexion, pardon. بلا مسيو لحظة برك مسيو Mhm. معناتها احنا توا قاعدين نعملوا في البي اتش بي بالجافا باش نخدموا كونيكسيون تاع الباز دوني باش نعملوا كونيكسيون. عاود لي سؤال سامحني. شنو الفرق بين اللي توا نخدموا بها بالجافا وبين كل باراجراف اللي نعملوا كوبي كولي باش نعملوا كونيكسيون ما بين اسم الباز خاطر برايفت ردهم سيكوريزي هذه توني ما يعرفوها ما نجمش يفتشي الهوست شنو هو والواحد شنو. ما فهمتش شنو ما فهمتش السؤال، عاود لي السؤال بربي نتاعك. اوتر ميثود باش نعملوا بها الكونيكسيون ما بين الباز دو دوني. والله انا سمعتك صوتك قاعد يقص، عاود لي. قبل قرينا ميثود واحده اخرى باش تعمل الكونيكسيون من الباز دو دوني. شنو الفرق بين هذا نتاع تكتب كيف هكا بس تكتب الهوست عندك الباز دوني نيم واليوزر والبي دبليو. قلنا كونيكسيون اي هذا اللي قاعد نعمل فيه، يعني تو كل فاريابل هذه كونيكسيون سي لا فاريابل كونيكسيون بي دي او. دونك ديما البي دي او نحطوه في فاريابل. دونك اللي قاعدين نشوفوا فيه توا سي با دو جافا سي دو بي اتش بي. باهي دونك فما ان بروبليم ديما يطيحوا فيه لي زيتيديون اللي هو شنو. دونك يقراو لا بروغراماسيون اورينتي اوبجي يقراوها بالجافا، دونك يولي في بالهم اللي لورينتي اوبجي ما يجي كان بالجافا. Donc, l'orienté objet, c'est une façon de programmer, c'est un paradigme de programmation, c'est une logique de programmation. Java, c'est un langage qui utilise le paradigme orienté objet. Le PHP, c'est un langage qui utilise le paradigme orienté objet. Donc, احنا توا اللي شفتوه في البي اتش بي في السمستر الاولاني قاعدين نعاودوا فيه هو بيدو avec le paradigme orienté objet. انت قبل شنو كنت تعمل؟ ما كنتش تعمل كلاس وبرايفت وكونستراكت directement تعمل هكا ولا. donc directement vous faites la connexion. donc المرة هذه on va utiliser le database. donc أنا au lieu de faire la connexion هذه dans chaque page, il me suffit de instancier les classes database منه هكا. d'accord, il suffit نعمل new database. شنو باش يصير؟ il va exécuter le constructeur. bon, le constructeur c'est quoi? c'est une fonction c'est une méthode un peu spéciale définie à l'intérieur d'une classe qui sera exécuté dans chaque instantiation de la classe. Donc, هذا هو ولا؟ hein? أي Voilà, donc, lorsque je vais instancier le database, نعمل new database, automatiquement, هذا il sera exécuté. Donc, شوف شو يصير فيه, il va faire la connexion للبase de données. D'accord? Donc, هذه la syntaxe اللي كنتوا تعرفوها قبل كونك ديريكت تعمل بي دي او وتبدا تخدم، هي بيدا قاعدين نعملوا فيها مي اون يوتيليزون لا سانتاكس اورينتي اوبجي. دونك نعاود نرجع ونقول علاش نخدم هكا، علاش حاولت نوريكم كيفاش يخدم البي اتش بي اورينتي اوبجي لبرا من الفريم ورك، على خاطر لي فريم ورك الكل يخدموا بالاورينتي اوبجي. ما نجمش نبدا نقري فيك في فريم ورك وسانتاكس نتاعو الكل بالاورينتي اوبجي وانت ما شفتش بي اتش بي يخدم بالاورينتي اوبجي. واضح الاوبجيكتيف شنو؟ بيان سور مانيش نحكي كان جوست اللي يسال السؤال، نحكي على الناس الكل. دونك لي فريم ورك اللي باش نشوفوه باش نلقاوه مكتوب كله بالاورينتي اوبجي، كله بالكلاس وانستانس وانسي دو سويت وإيريتاج والحكايات هذوكم الكل. داكوردو. دونك انتم شفتوا البي اتش بي كلاسيك، بي اتش بي ناتيف افيك لا سانتاكس بروسيدورال مش افيك لا سانتاكس اورينتي اوبجي. داكوردو. دونك دابيتود كيما قلنا كي نقريو في السيمستر 1 دون زان ايتا نورمال دون دي كونديسيون نورمال نقريو البي اتش بي بالاورينتي اوبجي في الاخر pour faire une liaison بين اللي البي اتش بي ناتيف اللي قريتوه والفريم ورك. دونك كي تمشي تقرا الفريم ورك من بعد تلقى روحك تعرف لا سانتاكس اورينتي اوبجي بويسكو ما لقيتوش وقت باش تقراو في السيمستر 1 الحكايه هذه. دونك اوبليجي دو فير سا
pour voir comment le PHP fonctionne dans sa version orientée objet. من بعد كي نمشيو للفريمورك نبداو فاهمين لا سانتاكس واضحه لا سانتاكس كيفاش باش ما ترسيلكش تفهم في الفريمورك وتفهم في السانتاكس من بعد. داكور دونك هذه توا نفهموا لا سانتاكس كومون سا سباس comment on crée une classe, comment on instancie une classe في PHP, كيفاش je fais la séparation كما قلت هذا نشوفوا مع بعضنا. داكور et après وقت اللي نمشي للفريمورك السانتاكس سي بون نعرفها juste je vais apprendre la logique نتاع الفريمورك خاطر الفريمورك سي با ايفيدون من الاول باش تفهموا فيه دي نوسيون لازم تكون تعرفهم معناها على اساس دي بريروكي باش تنجم تفهم الفريمورك. داكور parmi les notions de prérequises في les frameworks نلقاو les notions تاع l'orienté objet. D'accord donc mais juste ننصحكم حاجه واحده il faut pas confondre la syntaxe orientée objet en général, d'accord, le paradigme orienté objet avec la syntaxe du Java. Donc Java c'est un langage qui utilise la syntaxe. Là on est en train d'utiliser la même logique orientée objet avec le langage PHP. C'est tout. Ben, donc haka normalement on a effectué la connexion. D'accord. Bien sûr, s'il y a des erreurs, donc je suis en train de coder avec vous en parallèle. Donc s'il y a des erreurs, on va les corriger bien sûr après. Ben, donc on a la connexion. Donc si je vais me connecter, il suffit de instancier la classe database. D'accord. Donc pour ceci, donc regardez bien qu'est-ce que je vais faire. Je vais créer un nouveau fichier في وسط الدوسير نتاع les classes. Je نسميه client.class.php. Ça va être une deuxième classe باش نستعملوها, c'est la classe client. D'accord. Donc on va ouvrir le PHP أول حاجة. Ensuite باش نمشي نعيط, d'accord, للfichier. D'accord, شو سميته أنا database. Donc database.class.php. D'accord, donc je vais appeler ce fichier là. Donc require تعرفوها ما ولا يعني Ben, parfait. Donc je vais créer une nouvelle classe qui s'appelle client. D'accord, donc dans cette classe je vais créer private $PDO $PDO. Donc cette variable va être utilisée pour faire la connexion. D'accord. Ben كيفاش باش نعبيها الفاريابل هذيا ولا الاتريبيو هذايا PDO كيفاش باش نعبيه. Donc dans le constructeur, oui فهم شكون كيف يسأل سؤال. لا Ben, donc dans le constructeur de la classe client, dans le constructeur de la classe client, donc qu'est-ce que je vais faire? Je vais lui dire que this slash PDO, اللي هو l'attribut هذا, d'accord, va être égal à new database. Donc, je vais instancier la classe base de données et mettre le résultat في this PDO. فهمنا؟ Donc كي نعمل new database شنو باش يصير؟ je vais exécuter automatiquement le constructeur de la base de données. Le constructeur de la base de données, qu'est-ce qu'il va faire? Il va faire la connexion à la base ou يرجع لي la variable de connexion. D'accord? Donc لهنا شنو باش نلقى؟ D'accord? Donc لهنا شنو باش نلقى؟ في this PDO باش نلقى la connexion للباز de données. Est-ce que c'est clair? c'est clair. مسيو بالله لحظة ايه في الريكوير داتابيس بون كلاس هذيك مش الكلاس ايه دي فاريابل برايفت كيفاش معناها باش يكسيدي له الكلاس هذايا ما يقلقش على خاطر شوف لهنا الداتابيز باش يرجع لي الكونيكسيون. داكوردو باهي اجي نخدموها بطريقه اخرى اسهل. دونك كان عملنا له جير معناها. شوف لهنا عندي public connection هذه كانت نول, ومن بعد وقت اللي اكزيكوتيت الكونستركتور حطيت فيها الكونيكسيون هكا ولا؟ هاي باهي
شوفوا معايا لهنا. Donc je vais ajouter une autre fonction public function باش نسميها connect. d'accord. Donc public function connect. Donc شنو باش تعمل هذه connect؟ باش ترجع لي d'accord $this flash connexion. Donc باش ترجع لي l'attribut هذايا connexion اللي هو public d'accord اللي عبيته لهنا. واضحين؟ بوبليك يعني اكسسيبل من برا، وترجع لي حاجه بوبليك داكور. حتى اذا كان بريفي ما يقلقش، هي باش تروتورنيه. فهمنا؟ هذوما البرايفت جي با اكسيدي جو لي زي با يوتيليزي بالبرا، دونك ديكلاريتهم برايفت باش يقعدوا جوست في وسط الداتابيز. ها وين استعملتهم؟ الهوست استعملتها لهنا، الدي بي نيم استعملتها لهنا، اليوزر لنا والباسورد لنا. داكور. D'accord. Donc, private, ils sont utilisés à l'intérieur de la base, à l'intérieur de la classe base database. D'accord? Donc, j'accède à travers cette fonction connect. D'accord? Donc, هنا لازمني نبدل الكود نتاعي، ما عادش نجم نعمل هكا directement. D'accord? Donc, je vais this PDO. Donc, قبل هذاك je dois déclarer une variable qui s'appelle connect par exemple. Donc con c'est new database. ومن بعد نقول له this PDO reçoit $con flash d'accord connexion اللي هي la méthode. اوكي شنو سميتها الميثود؟ سميتها connect. لا فوالا flash connect. d'accord. Donc هذه هي la méthode connect ترجع لي la variable de connexion. d'accord. كنقول له اعطيني الكونكت يرجع لي الفاريابل دو كونيكسيون. دونك باش نجي لهنا باش نستعمل الكونكت باش ترجع لي الفاريابل دو كونيكسيون باش نحطها في البي دي او. داكور. دونك توا وليت lorsque je fais new client il va faire automatiquement new database وباش يحط لي الفاريابل دو كونيكسيون في this PDO. دونك تولي هذه البي دي او هي اللي نجم نستعملها pour manipuler la base de données. داكور. دونك باش نبدا باول méthode لهنا. donc ça va être